السلام علیکم ورحمۃ اللہ۔ کیا حال ہن دوستو؟ ٹھیک ہو؟ خیریت نال ہو؟ مزاج ٹھیک ہن؟ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان رکھے۔ میرا تعارف محمد جمیل، تے میں اپݨی مادری زبان دے اندر ہی اپݨے دوستاں نال مخاطب ہاں۔ دراصل میں ہک اہم کم واسطے سوشل میڈیا کوں جوائن کرݨ دا تہیہ کیتے، اور میں ڈیلی بیسس دے اتے، روزانہ دی بنیاد دے اتے ہر ݙینہہ ہک خاص ویڈیو اپلوڈ کریساں، جیندے اندر کافی ساری معلومات میں اپݨے دوستاں نال ونڈیساں۔ امید ہے دوست احباب میکوں اور میرے چینل کوں اور میرے ایں سوشل میڈیا دے اتے قدم کوں خیر مقدم کریسن، میکوں خوش آمدید آکھسن۔ اور لازمی کائنی کہ سارے دوست احباب ہی میرے نال خوش تھیسن یا میرے ہی قدم دے اتے خوشی دا اظہار کریسن، اے لازم کائنی، کیونکہ کہیں وی اچھے کم واسطے نا تنقید برداشت کرݨی پے ویندی ہے۔ اور میں وی تہیہ کیتے کہ میں تنقید برداشت کریساں، اور میکوں اے وی امید ہے کہ میرے دوست میکوں سپورٹ کریسن۔ میں جیڑھے ٹاپک دے اتے ڈیلی بیسس دے اتے، روزانہ دے اتے، روزانہ ہر ݙینہہ دے وچ جیڑھی ہک ٹاپک دے اتے میں ویڈیو بݨاوݨی ہے، او میں شیئر کائنا کریساں ایڈوانس، مطلب پہلے۔ جس ٹائم میں ویڈیو بݨا گھنساں، اس دے بعد اپݨے دوستاں نال میں اظہار خیال کریساں۔ اور میں اے وعدہ کرینداں، اے میرا سوشل میڈیا دے اتے سٹیپ، اے میرا جیڑھا قدم ہے سوشل میڈیا دے اتے، میکوں میرے اللہ کوں حاضر ناظر کر تے آہدا پیا میں کہ میں اپݨے غربا دی آواز بݨ تے رہساں۔ میں انہاں کوں ہر معاملے تے سپورٹ کریساں، او چاہے تھی ڳیا میڈیکلی، ڈاکٹریں دے لحاظ نال، چاہے او تھی ڳیا کہیں قسم دے لحاظ نال۔ میں انہاں کوں ایسی ایسی معلومات فراہم کریساں جیندے وچ انہاں کوں کافی ساری مدد ملسی میݙی ہوں ویڈیو دے وچ۔ میں امید کرینداں کہ دوست احباب میکوں ہی میرے سٹیپ دے اتے سپورٹ کریسن۔ اگر انہیں نہ وی سپورٹ کیتی تے میں ولا وی لڳیا رہ ویساں۔ اے جیڑھی کامیابی ہے نا، اے انسان دی محنت دے اتے انحصار کریندی ہے کہ انسان کتنا محنت کریندے۔ اللہ پاک انسان دی محنت کوں کݙہیں وی ضائع کائنی کریندا، قطعاً وی نہیں۔ دیر سویر لازمی تھی ویندی ہے، لیکن محنت انسان دی ضائع نہیں تھیندی۔ تے میں اڄ بروز ہفتہ، تاریخ 30 ہے تے نومبر دا مہینہ ہے۔ میں ہک تہیہ کیتے اللہ دی ذات دے نال اور کریندا پیاں کہ میں اپݨی ہناں ویڈیو دے نال لوگیں دا کافی سارا فائدہ کریساں۔ اور اے میرا وعدہ ہے کہ لوگ میری ویڈیو نال محبت کریسی۔ اے میں ایڈوانس ایں چیز دی پیش گوئی کرنا پیاں اللہ دے فضل و کرم دے نال۔ تے ملدے ہیں ہک بہترین تے زبردست ٹاپک دے نال۔ تے ولا وی ہک ریکویسٹ کریساں کہ، بلکہ ریکویسٹ نہیں کرݨی، تساں بلا شک نا میݙی ریکویسٹ تے کوئی عمل نہ کرو۔ میکوں میݙی ذات، اللہ پاک دی ذات دے اتے بھروسہ ہے کہ میری ویڈیوز دے میݙی ویڈیوز دے اتے محنت اور میݙی ویڈیوز ݙیکھ تے تساں لازماً مجبور تھی ویسو کہ میکوں فالو کرݨ دے اتے۔ ملدے ہیں اڳلی ویڈیو اتے، تاں ویلے تک خدا حافظ، السلام علیکم۔